کہ منی جنی منی جو اسیں پابند نہیں پابند ہے نبو کے معنی ہے کہ یک شرعی حکم ما یرا دئی ائے نمن نی مثال شرعی وتارا وتی جن چکا چ جہنم آسا بے بچا رہے نے جی کہ وقود الناس والحجارہ کہ جہنم دارکانی بدل انسان سنگا علیہ کہ تو کائیں بل آئی سینٹ جا وتارا اتر جت تو مسیح تف نماز آرو اور آ رو حکمہ ای واسطہ شمارا دیے گا نہ شمارا تکلیف کا نہ لوٹن بلکہ منا سرا واجب ایک منی بزورا امنی مرد گا پے سمجھے نا پرچہ کہ اللہ تعالیٰ نے فرمایا اگر صاحب بغیر اللہ دیگر سجدہ کرنے اجازت ہوتے تو من جنین حکم دا کا ہوتی مردہ سجدہ بکم بلکہ لوگ ملکہ بھی ہوتی لوگ بادشاہ بھی عزت احترام بھی لوگ عزت بھی بھی روچے سیر بھی بھی شدی کی بھی میں سمجھے نا ہم تے شکر ادا کرنا ترا یاد دیا گئے سب رکھیں تو زندگی بگاز ہیں واللہم عذاب شدید آئی واسطہ عذاب دردناک بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ امید کی شوہر جوڑ وش بین اللہ شوہر صحت اور عافیہ بدام ماؤتی دیوانہ پروگرامہ ہمیں دعائے گما شمرہ دعوت دیں کہ اللہ سبحانہ تعالیٰ مارا شمرہ دین سمجھا دین سر عمل کنک اور دین پیغامہ دیما رسنے کے توفیق بدن ان شاء اللہ تعالیٰ چونکہ بعض لتے انچے سوال اس ہیں کہ آ سوالانی شرح کنا معاشرہ اصلاح کرنے کے واسطہ یا کہ معاشرہ زندہ واسطہ یا فیملی بیک گراؤنڈ سے ضروری ہیں میں انشاءاللہ نیئر فیوچر ایک پروگرام یہ ہستے ہیں کہ حقوق العباد کے ہر چیز جو ہستے ہیں اسی طرح خاص ایک پروگرام بھی واجہ کرم درخواست کو تھا اس طرح انشاءاللہ دے میں ہفتہ گیا کہ آؤ کی چیز روز تو کا یہ پروگرام کرنا انشاءاللہ السلام علیکم رحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام و رحمۃ اللہ وبرکاتہ وجہ وشتے برابر ہے اللہ فضل و کرم الحمد للہ وجہ چونکہ اولا اللہ تعالیٰ جزائے خیر بدہ میں دوسری پروگرام چلا گیا لتے مکمل نبوت کا سوال چو براتا نہیں ہستے تھا اولی سوال چیوڑے کہ براتیا منا میسج کو تک چونکہ میسج میں تیسرا بھی رادا تک براتا گلک کو تو کہ منی جنی منی جو اسیں پابند نہیں پابند ہے نبو کے معنی ہے کہ یک شرعی حکم ما یرا دئی ائے نمن نی مثال شرعی حکم پردہ ہے کہ پردہ پہ کام شرعی حکم ہے کہ تو الا پجا کو علاقہ ہے مرو آئی نہ روگا چدا شریعت خلاف دے گا نہیں بلکہ شرعی حکم ہی دے گا تو مرو بلکہ مردہ شک کی یا مرد اما حالتاں چاری سچویشن ہے پر کہ جنین اکثر پریزنٹ ٹائم وقتی خوشی لوٹی تھی بھلے مرد اللہ تعالیٰ بنایا تھا قوام کو تھا بھلائیں لانگ ٹرم میں بھلا بھلائیں سوچ داری دیں نوپر دلمی اگر ماں گندے کہ یک جنین آئی مرد آئی سر ظلم کرنے گائیں یا کہ مرد آئی سر ناجائز کرنے گائیں تو پدا بھی شرعی طریقہ استا مرد کے ساتھ حقہ نہیں لوٹ گئے پدا مرد کے خلاف روگ نہ لوٹیں چونکہ اللہ رسول حدیث سے کہ جہنم میں تو کا اکثر جنین آئی وجہ ایشیں اللہ گونا بلکہ مرد گوا کفر کرنا مرد جو استے حقہ متنی خلاف باں اور جنن کے ایک سمپل جو استے آپشن یہ استے ایک مرد تو وہ نٹھا گائیں تو زن مرد سے ظلم کرنے گا اللہ تعالیٰ طلاق ایک بہترین آپشن یہ رکتا وہ تھی اسے دیکھیں مرد درگیج بھلے مرد کے خلاف مرو کہ تیو استا جہنم میں ذریعہ بنی تھی تو یہ بار وجہ سوال جواب تھی کہ رات کا بشاری بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء المرسلین نبینا محمد وعلی آلہ واصحاب اجمعین رب اشرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہ قولی محترم شمہ اس سوال یک بہترین سوال ہے اور یک مہم سوال یک بلا اہمیت داری پرچہ کہ اللہ رب العالمین قرآن مجید تو کا مسلمان مومن مخاطب ہیں کہ ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا کہ وتارا وتی جن چکا چی جہنم آسا بے بچا رہنے کہ وقودھا الناس والحجارہ کہ جہنم دارکانی بدل انسان سنگا علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم یفعلون ما یؤمرون کہ جہنم سرا اللہ رب العالمین چن سخت ملائکہ مقرر کو تک کہ آہن تو کا نرمی نے سخت شدیدین اور آ اللہ ہے ہچ کس میں نافرمانی نہ کنا ہما حکم کہ اللہ طرف ہاں رستہ ہما حکم تابع داریہ کنا تو یک مرد سرا ضروری ہے کہ آ ہر آ چیزیں کہ اللہ جن آدمہ من کتا کی چیزاں مکھاں مردین وتی جنا وتی چکا وتی گہارا ہر چیز آئی دست کنٹرول تو کا اہم برو کی اے مثلا بے فردگی یا بغیر محرمہ ڈنا درایا یا سمجھے نا دیگر لہتی غیر اسلامی رسم و رواج کے کمر تو غیر محرمانی گپ جنا سمجھا نا یہ ہنچے چیزاں کہ اے مرد نہ بلکہ اللہ منا کتگا مومن مرد جنے آدمانی واسطہ مومنانی واسطہ پر چک حکم اللہ تعالیٰ چیزیں کا مومنی نہ واسطہ ہیں اللہ تعالیٰ قرآن مجید تو کا فرمائنی یا ایوہ النبی قل لازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابی بہن اے پیغمبر صلی اللہ علیہ وسلم بگش وتی جنینا وتی چکانا جنے چکانا اور مومنانی جنینا نا کہ شما ڈنا درکائے بغیر فردہ درمیائے اتارا فردہ بکن دربیائے تاک شمارا کس فجہ میاری
ہمیں وڑا اللہ تعالیٰ دیجائے فرمانی تو اگم بازارا روگ آئے چشین سواس فادا مکن کے تئی قدمانی آواز فدا دی غیر محرم یہ بکفی ہمیں وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمایا اگر ایک مومن ہے مسلمان جن آدم ہے برقے تو کائیں بلے آئی سینٹ جا تارا انتر جا تو مسیح تف نماز آ رہو اور آ روگ تو کا آئی ہما بو غیر محرم یا لگی تو آ غیر محرم آئی طرفہ متوجہ بھی تمہاری بوا طرفا متوجہ کا اتر ہماری طرفہ چاری تے تو یہ حالک نماز آ روگ آئیں پردے ہم کتا بلے سینٹی جے تک درت کا اللہ نبی فرمائے اللہ تعالیٰ شمارا گن زانی بدکاران کن باوجود کا نماز آ روگ آئیں تو یہ چیز حکمہ اللہ رب العالمین فرمانی ما یہ حکمہ یہ واسطہ شمارا دیے گا نہ شمارا تکلیف کنگ لوٹاں بلکہ میں شمارا فاق کنگ لوٹاں چی بدیں نظر چی بدیں خیالات آنی خیالاں کہ محلوک شما سرا داری تا شما عام بازاری جن آدمان وڑا مبے مومنان جن آدمان اللہ تعالی مخاطب ہیں تو یہ چیز حکمہ کہ اللہ رب العالمین دات گا یک مومن مرد سرائے لازم ہے کہ آئی حکمہ نہ ہوتی جنین سرا لاگو بکا اور آئیے جہنم میں رہوگا چی بچہ رہیں گے پرچہ اگر مرد آئیے آزادی بھی دیں ونہ دوست ہیں ونہ تو جنین دل نبی آوتی مرضی مطابقہ برو قیامتا فدا ہمیں جن وتی مردہ من غریبان اگی ایک منتے تو منی مستر بوتے گئے منی لوگ کماش بوتے گئے اور مرچی من جہنمہ رو گایا تو منہ فرچہ نہ روکے اللہ مرد حاجی ہے مرد تبلیغی ہے مرد مولوی ہے مرد عالم ہے بلے چیزیں تو کا آ روکے گا نہ ہیں تو قیامتا اللہ تعالیٰ فدا ہم مردہ ہم جست کنک من ترہ حکم دات گا اتارا جن چکاں بے بچہ رہے ہیں تو فرچہ شیا چو آزادی دات سمجھے نا ماں پیغمبر صلی اللہ علیہ وسلم سیرت افغان ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ کا آئی چکیں فرمانی فاطمہ قیامتا من ترہ بچائیں کو تو نہ کنا تو منی چکے سمجھے نا حالانکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آئیے بشارت دیے گائیں کہ فاطمہ تو درستیں جنینانی سردار ہے جنتی جنینانی سردار ہے قیامتا جنت تو کا بلے فدا فرمانی فاطمہ اعملی عمل بکاں اے نا کہ توشم محمد صلی اللہ علیہ چکاں ماں پیغمبر چکاں منا سمجھانا منی فیت سے جہنمہ بچاری نہ من ترہ بچان کو تو نہ کنا بلکہ وقت عمل بکا ہم حکم ہے کہ منی اللہ منی سرا تک من شمارا بیان کو تا تو ہر چیک منی امتی آنی سرا عمل بکا تو ما بی بی ہر چیک مومن مسلمان جنی آدمہ آنی آئیڈیل کہ آ سمجھے نا آئی سرا رواں آ بی بی فاطمہ یا بچارا بی بی عائشہ یا بچارا بی بی حفصہ یا بچارا بی بی خدیجہ یا بچارا کہانی تعریف رب قرآن کا نگائیں اور ماہو لوٹیں کہ میں تعریف ہمہن زمرے تو کا بھی گوں تو بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ آخری وقت تک بیمار بھی ہوتی ہو لوگ واجہ حضرت علیہ وسیعت کن کہ علی منی نماز لوگ منی نماز جنازہ شف تاریخ کیا چھز بکن حضرت علی فرمانی فرچہ فرمانی کہ میں محمد رسول اللہ جن کان تا مرچی روچ مروچیا منی لباس منی دوچے منی جسم ہچ حصہ غیر محرمی نظرہ نہ کفتا تو من نلوٹنک منی کفنا ہم غیر محرمی نظر بھی کفی اے حیاء و غیرت پیغمبر جن کانی ہے تو اللہ تعالیٰ فرمانی الرجال قوامون علی النساء اے جن آدم بچاری کہ منا منی مات فتانا سمجھنا گونی مردہ گو نکح داتا منی جان ہمیں مر دے گئیں منی سمجھے نا عزت و آبرو ہمیں مر دے گئیں منی خرچہ ذمہ داری ہمیں مرد سرائیں اور منچی ہوتی مات فتان لوگان درد کا اے مرد حوالے ہیں منی حاکم اے قوامنا مانا تا ہی سرک قائم ہے نہیں تو آئی تھا بے انو اے نہیں تو ہوتی مرضی مطابقہ مرچی اندور اللہ رحم بکا چونکہ مومنیت وہ ختم ہے مسلمانیت وہ ختم ہے نو آ مرد جان اکشن بس میں ہمارا شپا جنی مردی تعلقات ہے باقی جنی ہوتی وڑا اتی وڑا برو کار بکا مرد اتی وڑا کار بکا یہ وقت کا فیل ہیں آ وقت کا فیل ہیں آ گناہی رو گپ جن کندی گو مرد ہو کندی فروان اعتراض نے جنین گو مردیا مرد گو دگ جن کیا حبرائیں گو کسا اعتراض ہے یہ تھی ہمارا جنسی خواہشی پورا کرنے کے واسطہ یکی مرد ہو جنا باقی آ اصول کے اللہ مقرر رکھتے ہیں ایک مرد یہ حق کو یک جنین یہ حق آ مرچی فامال کو تکن کہ ماچی دین اسلامہ دور ہیں وگرنا اللہ تعالیٰ یہ مارا خوشگا ہیں گو سمجھانا کہ اللہ نبیہ فرمائیں اگر منی شریعت تو کا بغیر اللہ دیگرے سجدہ کرنے کے اجازت بوتے ہیں تو من جنینہ حکم دے ہوتی مردہ سجدہ بکن یعنی مرد ہما اور حکمہ بھی من ہم چکمارا اللہ حکم من نگی ہے تو یہ مرد ہے ترہ ہچ کس میں حکم ہاں ہما وقت ایک مرد ترہ حکم دا کہ آئے اسلام خلاف ہیں وہ دا مرد حکمہ مزور ترہ مرد آگا فردہ مکان ترہ مرد آگا منی سنگت پیدا گئیں تو تی دیمہ ڈننا بھی کان منی غیر محرم سنگت پیدا گئیں تو بھی آئیے دست بھی مل رہے ہیں اور مومن جنی آدم مکشین نہ منا ادا اجازت نہیں منتی ادا حبرہ نظورہ ادا حبرہ مزوری شریعت خلاف ہیں سمجھے نا بلے ایک مرد آئیہ گوشی تو فردہ بکا غیر محرمانی دیما مرو بغیر منی جاستہ بازارہ
مرو سمجھے نا غیر ضروری طور پر پتہ اللہ حکم وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولى وتی لوگانی تو کا برقرار بغیرت مومن جن آدم ہوش گئے جو عام جاہلیاں جاہلی زمانے کے جن آدم ہوتی مرضی ہے بازار اس تک کندام بیت کو لے سمجھے نا گناہ گب جن گناہ تو کنا اے ورڈ مومن جن آدم عذاب نہ دا تو اللہ تعالی فرمانی سمجھے نا کوتی لوگان تو کا ضرورت رکھ برو با فردا بو برو سمجھے نا ہوتی قدمانی آواز تھی ہن جو بھی غیر محرم سمجھے نا اتر مسلمانی لباس تو کبر ضرورت کفی مرد مرا ہو گئے مطلب ایک ایک مرد میں آدمی سمجھے نا جنے نا اے حکمان دن تو جنے اشیما نظورا اے جنے قیامت گنہگار ہیں مجرم ہیں سمجھے نا اور مردہ اذا حق ہم حاصل ہیں اگر آئی شریعت اصولان پابندی مکان یہ چوتا جو دعوے کا طلاقان بھی دم پرچہ کہ اے جنے شریعت خلاف ورزی کنا گائیں گو سمجھے نا اگر مرد ہچ نہ اشی تو مرد مجرم ہے قیامت اللہ تعالیٰ ہی مردہ ہو سمجھن جو استکم دیکھ لاتی چیز استن کہ لاتی مرد انچی ہاں غیر ضروری روب لوٹی ہوتی جان سرا دور بدا اے ہم شریعت منع کا اجازت نہ دا پرچہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چی مسترے روب دار انسان نفیدہ گتا نفیدہ گتا اللہ نے فرمائے نصر تو بر روبی مسیرت شہر ان کمنا اللہ یا کنچی روبی دب دب داتا کمنی مخالف منی دشمن ماہی فاصلہ منی روب توکائی جان لرزگا لگی اے روب مردم سمجھے نا وقت کے لوگا لاتی ہنچی ہے مرد لوٹی ماں لوگا داخل با منی جنین لرزگا بھی لگی چھوک درو ابو بابی فیدات کا بارین چون کا اے ماحول ہم جائز نہیں اچھا نبی کریم صلی اللہ علیہ وسلم روبدار مردم یا بل وقت کے لوگا داخل بو وہ یا کھنچے خندہ پیشانی یا وہ یا کھنچے خوبصورت انداز یا لوگا داخل بو بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سمجھے نا یک شعر جنگائیں ہما سمجھتے نا ابو کبیر حضروی ہے ایک شعر بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمانی فلما رأیتو الی اساریر وجہی برقت کا برق العارض المتحلل وقت کے منی چم کفتن رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ وقت کو واجہ داخل بو تو منہ ہنچو لگگا لگت کے چوکے تہاریں شفیہ جمرانی توکا چار دی مہ چون درکے تو چون شودار بھی تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہرہ منا چو ہمیں وڑا یعنی یک وشی میں لوگ توکا یک روشنائی میں لوگ توکا یعنی مرد اتر ہنچو بکن کہ آ وقت ایک لوگ توکا کہے جانو چوک وغیرہ گلبن کہ میں آ تہاری توکا تیں یک روشنائی میں لوگ توکا داخل بھو وقت ایک اے شہر جات تو محمد صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ بوسا دات سمجھتے نا تو اے سمجھے نا ہما کل کئی اچھی ہیں اللہ نبی فرمائیں کہ سمجھے نا کہ جنہ آدم مثال ہو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آدھا یہ نہیں جنہ چی غلطی نبی جنہ نا غلطی بھی سمجھے نا اللہ نبی فرمائیں جنہ آدم مثال چو پہلو آئیں چپیں پہلو فیدا گتا چپیں پہلو سمجھے نا چھوٹ ہیں تو آپ پہلو اگر لوٹے من جبرن سیدھا کنا تو آئیہ پروش ہے پروش ہے مطلب شنگ نوبت بطلاق آکے تو آئیہ بسم جائیں پیدا ہما چوٹی مطابقہ حکموں کی گمائی روان بکنگو آئی چیزی گپ مننا بکنگو سمجھوتا بکنگو گمائی انہیں کہ یک دم ہوتی روبا دارے و بالکل تو کت نکنے آخرہ اہم تنگ بھی چھوڑو بنا گھتا رمکن کہ آ لوگ تہار بھی چھتو خوف زدہ بھی با اللہ نبیہ فرمائیں اللہ نبی درگزر ماب بکن سمجھے نا انچوک اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث میں حضرت ابو رضی اللہ تعالیٰ عنہ ہوئے کہ لئیس شدید بسرعہ سمجھے نا طاقتور آ نہیں کہ بہادر کے آ سمجھے نا اتی ہر غصے تو کا فوراں تی غصے سر عمل کن تو ہما مطابقہ کن انما الشدید الذی یملک نفس عند الغضب بلکہ بہادر ہما ہیں آو تی غصے غضب وقتا کنٹرول کن اور درگزر و معاف کن اے مسلمانی صفتا ہنچو اللہ تعالیٰ فرمائنی مسلمان صفت ہمشا کادمین الغید والعافین عن الناس کہ آ مردمانی سمجھے نا تی غصے کنٹرول کن آ نہیں کہ معمولی گپ یا غصہ ترا طلاق ہیں یا تو یہ گپ جا ترا طلاق ہیں تو کا پنجہ چکرہ طلاق دیں سمجھے نا اے لفظ طلاق اے بہادر ہی نہ سمجھے نا لفظ طلاق چو غصہ تو کام یاک تو لفظ طلاق کا در بھی کنے ہنچو اللہ نبیہ فرمائیں جنینہ گلتی کو آئی اچو مجن کا ضرب الفحل چو کہ حیوانہ مردم جا ہوتی جنینہ تو ایوڑا جات کت نہ کنے آتی لوگے بانو کیں مرد سرا ضروری ہیں آو ہوتی جنا لوگے ملکہ بھی سمجھی لوگے بانوک بھی سمجھی اور جن سرا ضروری ہیں آو ہوتی مردہ لوگے ملک بادشاہ بھی سمجھی تو لوگے حاکم بھی سمجھی سمجھے نا اے دویں کو وقت اے وڑا بن تو آلو خوشگوار بھی ایک دومی عزت و احترام لوٹی کو سمجھے نا تو ادا جنین آدم اے بھی سمجھے کہ منع چی درستہ شرط رہیں گا آوہتی مردے گئیں زورگی ہیں اللہ واللہ رسولہ چی بعد دومی کا آئی گا منع سرا واجبک منی بزورہ آمنی مردے گا پھیں
سمجھے نا پرچہ کہ اللہ تعالیٰ نبی فرمایا اگر صاحب بغیر اللہ دیگر سجدہ کرنے اجازت ہوتے ہیں تو من جنین حکم دا کا ہوتی مردہ سجدہ بکم بلکہ دیگر روایت اللہ عالم صحیح ہیں صحیح نہیں کہ اللہ نبی سمجھے نا منا صحت یاد نہیں یا عربی مقبول یا منیالہ حدیث ہی بلکہ اگر ایک مرد فات جسم ریش بھی تو جنی آدم پہ ہوتی زبان ہمارا ریشہ بچٹی کرمان دور بکا انگا مرد حق ادا کو تو نکا پرچک مرد بیچارہ تئی حق ہمشے جنے آدم ہوتی لوگ ملکہ بھی ہوتی لوگ بادشاہ بھی عزت احترام بھی لوگ عزت بحفہ اور لوگ جنے آدم تمام ضروری اخراجات نہ حسب استطاعت مرد پورا بکا ہم مرد حیثیت مطابقہ گنجائش مطابقہ جنے آدم بزنک منی مرد گنجائش چی انداز ہیں چاہی گنجائش چاہی ڈن سوال مکن پتہ اللہ ناراض بھی پرچک پیغمبر صلی اللہ علیہ وسلم آچے مسترے مردوں پیغمبر شرطرے انسان نبوتا اللہ دوستر ہم بوتا بلے اللہ تعالیٰ پیغمبر جنے نا امتحان و آزمائش کا نگائیں سمجھے نا او آہاں بری بری پی بی آشا فرمانی سہ مہ تک میں لوگا آس روک نبو حالانکہ اللہ تعالیٰ پیغمبر اکشان گا تو جبل احدہ لوٹے سہرے منتیوہ سہر بنائے نمبر اللہ نبی فرمائے اے اللہ مہماوڑے زندگی یہ لوٹنک میں روچے شدی با روچے سیر بے با شدی کبا میں سمجھے نا ہم تے شکر آدھا کنا ترا یاد کنا اور آدھگی مسکین ہم نے نظرہ کائیں اکچے اندازہ شدی ہوں سیر با تے شکر آدھا کنا یعنی یہ اندازہ منا چھے مکنک میں گرور و گھمنڈ تو کب یہ آئیں گوں بلکہ میں توازو ہی زندگی بھی شکر گزار انسانی بھی تو لہٰذا اے ضروری اسلام تو کا کہ مرد و جن ودم ہوتا سمجھے نا اے بھی سمجھے کہ منی وقتی جسم آئیا جاتا منی عزت آئیا گونیں گوں اور منی فورے اخراجات آئی سرائیں تو مائی حکمہ نہ مننا دی کئی حکمہ مننا کئی دنبا کفا لہٰذا اے چیزیں اسلامی حکمہ اللہ ہے گا و یک دندار مردی اگر ہوتی جانا گوشی تو بزن آئیا چھے جہنمہ بچارے نگائیں یہ نہیں کہ فابندی اللہ تعالیٰ فرمانی میں فابندیاں یا پیغمبر جنینا یا پیغمبر چکا یا مومنان جنینا شمارا یہ واسطہ جنگا نہ شمارا تکلیف بھی دیا بلکہ میں شمارا فاق و صاف کنگ لوٹا شمارا چی خرابیں نظر و خرابیں حیالات ہیں چی محلوکان یا سمجھے دور کنگ لوٹا تاکہ شما یک پاکیزی زندگی بغازین ہے شما درمیانہ عام بازاری جنینا درمیانہ یک فرق یک تمیزی بھی کہ فرق ہستے ہیں یک مومنی ہے یک بازاری جنینی ہے یک غیر مسلمی ہے یک فحاشینی ہے سمجھنا کہ قرآن حدیث پابند نہیں ہوتی مرضی مطابقہ ڈوہو لیں تو ناچیں تو دوچا پیئیں تو یوٹیوب آنی تو کا وغیرہ اے نہ حیاء وغیرہ تھا نہ بلوچی تھی جاستا تھا نہ اسلام چی جاستا تھا دنیا یا خیر اللہ تعالیٰ محلت دنت ہوتی دشمنہ محلت دنت فیرون خدا یہ دعویٰ کنگائیں اللہ جلدی گرگانے خدا و قادر ہے یقین دمانہ زبانے گم بکر وقت دیا گئے پرچہ وقت دیا گئے کہ اللہ جاگے تیار کتا عذاب دیا گئے سب رکھیں تو زندگی بغازیں واللہم عذاب شدید آئی واسطہ عذاب دردناکیں ہاں لہٰذا چھما دردناکیں عذاب ہمارا بچک لوٹی کہ آپ فیدہ گئے میرے گا آباد کبرک تو روے جنے نہ ترہتی مرد گونے نہ ترہتی چک گونے نہ ترہتی فاٹی سوساٹی دزگوہار گوننگو نہ ترہتی مال و دولت گوننگو اوڈا تی جند ایمان ترہ گوننگو تی تقویٰ ترہ گوننگو تی مرضییں تو بی بی فاطمہ زندگی حضور شر یا ابو جہلی جانک زندگی حضور شر آتی مرضییں اللہ تعالیٰ منی جو اسے پابند نہیں پابند ہے اور نبو کے معنی ایشن کہ یک شرعی حکمی مایا ردی آئے نمن نہیں مثال شرعی وطارا وطی جن چکان چی جہنم آسا بی بچہ رہنے جیو کہ وقود ہن ناس والحجارہ کہ جہنم داروکانی بدل انسان سنگا علیہ کہ تو کائیں بلے آئی سینٹ جا وطارا آت رجت تو مسیح تف نماز آرو اور آرہی حکمہ ای واسطہ شمارا دیے گا نک شمارا تکلیف کنگ لوٹا بلکہ منا سرا واجب ایک منی بزورہ آمنی مرد گا پھے سمجھے نا پرچہ کہ اللہ تعالیٰ نے فرمایا اگر صاحب بغیر اللہ دیگر سجدہ کرنے اجازت ہوتے ہیں تو من جنین حکم دا کا ہوتی مردہ سجدہ بکم بلکہ لوگ ملکہ بھی ہوتی لوگ بادشاہ بھی عزت احترام بھی لوگ عزت بھی بھی روچے سیر بھی شدی کبھا میں سمجھے نا ہم تے شکر آدھا کنان ترا یاد دیا گئے سب رکھیں تو زندگیہ بغازیں واللہم عذاب شدید آئی واسطہ عذاب دردناک